داری دے کم ہون دے پٹرول خرچ کر کے آئیو پیسے خرچ کر کے آئیو سائیکل تے موٹر سائیکل تے گڈی تے جس طرح بھی آئیو اپنی دکان جائیداد مکان اولاد بی بی ماں باپ بچے سب کچھ قربان کر کے نرم تے گرم بستر چھوڑ کے فیس بک واٹس ایپ یوٹیوب ٹک ٹاک دنیا داری سب کچھ چھوڑ کے آئیو نیند بھی آئی ہے پھر بھی نہیں جا رہے ہو سکتا ہے کسی نے واش روم جانا ہو تو وہ پھر بھی نہیں اٹھ رہا ہوں دنیا دی حاجات بھی نام لے نہیں اٹھ رہے کیوں وجہ کی ہے پکی بات ہے انہاں ساری چیزاں جو تانوں سکون نہیں ملیا جڑا تسی ذکر میں پڑھا سبحان اللہ نہیں ملیا سکون انہاں ساری اینیاں قربانیاں دے کے تسی ایتھے کیوں بیٹھے دا مطلب ہے پھر جڑا ایتھے سکون ملدا ہے وہ اوتھے بزرگ فرما نے ایک بھی زندی بچے ورگا ہی ہوتا ہے آ جائے تو نہ سوندا ہے تو نہ سون دیتا ہے اللہ نے سنا کے چلیا کسی چیز دی ضرورت نہ ہوئے حضور قریب گئے قافلے دے چند افراد خیمے دے باہر کھڑے حضور نے فرمایا کتھوں آئے ہو تو کدھر آئے ہو قافلے دا جڑا سردار سی اوہدا نام سی طارق بن عبداللہ حضور نے فرمایا سودا کی ہے اشارہ کر کے کہہ لگا جی آ اونٹ بیچنا ہے
میرے نبی اے اس طرح کر کے اونٹا ول ویکھیا نا تے بھائی حضران ایک اونٹ میرے نبی نو پسند آ گیا سبحان اللہ اوے بلوال والے اوے میرے نبی نو پسند آ گیا سبحان اللہ او دعا کرا کرو حضور نو پسند آ جائے سبحان اللہ نبی پاک اس اونٹ دے قریب گئے پسند جو آگے حضور دی مہار پکڑی تے لے آگے نا تے تارک نو فرمان لگے آ اونٹ مینوں پسند دے تے کنے پیسے لے لیندا کہن لگا پیسے نہیں لے مدینہ دیاں کھجوراں لے لیاں کتنے ماری اٹن کھجوراں دے دیو تے اونٹ لے جاؤ او بڑے سیانے تاجے سن اپنی چیزاں مدینے بیچ جاندے سن تے مدینے پیسے نہیں سن لے کے جاندے مدینے دی کھجوراں لے کے جاندے سن اپنے علاقے چ جا کے اوہی کھجوراں مہنگیاں لے کے دیندے سن ادھر بھی منافع ادھر بھی منافع کملی والے ٹورے نا سرکار ٹرتے ٹرتے مدینہ دی گلی تک آ گئے تے قافلے والے حضور دی ٹوری ویکھی جاواں کال ہے تمہاری جڑ والے گلی دی اندر آ گئے ساری کٹ نال آ گئے کھوڑی مار کے دے لگا تے رکھی لگے دا کہن لگا میں ویکھیا اے پہلی بار دوسرا تیسرا کچھ دا تیرا پی لگے دا تے میں اکھیا میں مدینہ پہلی بار آیا تیسرا کچھ دا تیرا پی لگے دا دونوں بچ جان وہ سرکار والا تو کھجورا پھر بعد بولیں گے آؤ پہلے چل کے تبلا کریے جی میں یہاں غلام بنا سانو بھی غلام بنا تاریخ آیا میرے نبی کے قدم پھڑے محمد بخش یورپ تو بیٹھے نے جڑے یو کے بیٹھے انہوں کہنا سارے کو نہیں زبان کا کروا جانے وہ اپنے پاکستانی ہاتھ ہاتھ ویکو کہڑا نہیں کھڑا کرتا نہ تو میری چپ بولو سب تاریخ بن عبداللہ کے کہنے لگا سلطان
سلطان حسن دی نگری او حسن دی نگری یا سلطان تو سلطان حسن دی نگری راج سلامت تیرا میں عاجز پردیسی آیا ترس کری کچھ میرا جیڑا ویکھدا نا جیڑا وی ویکھدا میرا دل کردا میں تانوں حضرت مولانا غلام رسول عالم پوری رحمتہ اللہ علیہ دا کلام سناں سبحان اللہ کرے اللہ کرے ایتھے اٹھ کے جاؤ چار بھائی تے جا کے جدوں لٹو تے اندر چھاتی مار کے ویکھو لگ تیرے ماں پتو خالی تے نہیں آ گیا تے جے اندر عشق رسول دا دیوا تیرے دل دے آلے چ بلدا ہویا تے سمجھی ماں پتو ہوندا ملک سبحان اللہ دیوا بھی تواڈے کول ہے بتی بھی ہے تیل بھی ہے اللہ میں عشق دی تیل لانا سبحان اللہ اللہ کرے اے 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 دیوا بل کو مولانا غلام رسول اللہ پوری رحمت اللہ علیہ فرماتے ہیں او دے تند موتیاں دیاں میرے بل
نوجوانوں کی گل میں تانوں سنائی ہوندی جڑی ویکھے سبحان اللہ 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 سبحان مدینہ تے بعد تو باہر تشریف لیا کہ نبی پاک نے مشرق وچ جڑا دعا کیتا تے اپنے سینے اقدس تو کپڑا ہٹا کے نہ تے لبے لبے سانس میں زبیلا اللہ سبحان اللہ صحابہ ویکھدے اگلے دن پھر اثر دی نماز پڑھی اسے مقام تے کھلو کے مشرق وچ جڑا اپنے سینے اقدس تو کپڑا ہٹا کے نبی پاک لبے لبے سانس لے رہے صحابہ ویکھی جا رہے تیسرے دن پھر اسے مقام تے کھلو کے مشرق وچ جڑا سینہ اقدس تو کپڑا ہٹا کے لبے لبے سانس میرے زبیلا رہے تیسرے دن نام لیا گیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی قبلی والے آ ادھر کیے پنجاب وچ کہو یہاں تے ادا والوں مو زبان نہیں حفظ کر لے سبحان اللہ او کسے عاشق نے اکھیا سی کچھ دن تو دل اے میرا اٹھیا پٹیا رہندا ہے میں جیڑی سوئی صورت ویکھاں چوڑا تیرا ہی پہنا سبحان اللہ انہاں نوں ہر ادا ہی یاد بڑی سمجھدا ہے پوچھا ادھر کی ہے کیوں ادھر روز چہرہ کر کے کھلوں گے سید عالم نے فرمایا انی لاجد نفس روحبار من قبل الجمن حضور نے فرمایا کہ مشرق کے مشرق سے یمن دا شہر ہے تو یمن دے شہر سے محمد دا دیوان ہوا سکتا ہے اتھے آکے کھلوان تے منو رحمان دی خوشبو آتی ہے سیال کوڑ دی پجامی زبان تے ساتھا جا عرض کران تے حضور نے فرمایا میں اتھے آکے کھلوان منو عاشق ورنو ٹھنڈیاں ہوا ہوا ہوں صحابہ نو خیال آئے یا رسول اللہ تو ہاتے پیچھے پتر تے اساں قربان کر چھوڑے مکہ چھڑ کے مدینے اسی آگے جائیداد اساں چھوڑیاں دکان مکان اولاد سب کچھ قربان کر چڑیا تن من دھن اساں والے او کیڑا جڑا کدی آیا بھی نہیں تے سونیا مدینے بہ کے پیار کری جا رہے اس کی یا رسول اللہ کون ہے او کون ہے سونیا کالاند والی نے فرمایا صحابہ دی رات آ گیا کہ گزرنی ادھر میرے نبی ذکر چھیڑ کے بیٹھے ادھر خواجہ ویسے کرنے شام نو اوٹ جا کے نہ رہو نا پہ آ کے روز ماں دے قدم پکڑنے تھے عرض کرنے اما اجازت ہوئے تھے مدینہ نبی میرے سامنے میری گلتی دور کے
ماں دا نام سی بیدار بیری اکھاں تو نبی نہیں سن شام ہونا تے آ کے پوچھ چار کے ماں دے قدم پھڑنے تے عرض کرنی کرنی نبی میں خان نہیں سن آج دے نوجوان نے بازار جانا پہ تے امی نو پوچھ کے نہیں جاندا ابو نو دس کے نہیں جاندا انہیں ویکھن نبی جانا ہے پوچھ دا ماں کو انہیں پوچھ ماں دی قدر کی انہیں پتہ سی نبی راضی نہیں ہونے جے ماں نو پوچھ کے نہ گیا ویکھن نبی جانا پوچھ دا ماں کو کوئی امی اجازت ہوئے نبی ویکھن آج دے ماں وا ڈوندی ہے تو آپ کو نہ تو ہاڈی گل نہیں کر رہے خوشیاں منا کہ پاکستان چ جڑا میرا پتر میٹرک دے پیپر پہ دیندا نا او میرے پتر گرمی چ بیٹھ کے نہ پڑھے اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے میرے پتر کو کدی گرمی نہ لگے میرے باپ نے کہے باپ نے اپنی ساری جوانی پردیساں کو گزار دی تھی تو کچھ نہ تو میرے ابو نے کی کی تھی میرے ماں کی قدر کچھ نہیں کہ اس کو کچھ دی پھر گئی میرے کو اگلے دن کمیٹی دے جو پاپا جی بیٹھے تھے میں پوچھ رہے ہاں سی صاحب گھر کرنا سارے نظریہ کرے ماں نظری نہیں ہوتی دل کرنا کدے ماں ہو کدے ماں ہو Yeah.
سیالکوٹ دی تاریخ ایک بہت بڑے خطیب گزرے نے انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمتہ اللہ علیہ آپ اپنی تقریر فرماندے سر میں جب جلسہ میں تقریر کرن جانا تو لوگ اشتہارات میرا نام لکھ دے میرے نام دے نال لوگ القابات لکھ دے خطیب پاکستان مقرر شبیلی صاحب عالم نبی فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی چوراہی تمت حرکا تو بولا لیا فرماتے لوگ میرا ایک اور نمبر نام لکھ دے پر میرے کلے جائے ٹھانڈ نہیں پڑی پر جدو اتی رات میرے جلسہ مکا کے گھر جاؤں تو میرے جوان پتر سوتے ہوتے تو میری بڑی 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 ماں جاگ دی ہوں جلسہ ختم ہونے گھر جاؤں گے گھر جا کے ویک ماں جاگ دی ہو گئی میں ایک دن تقریر کر کے اپنے محلے چلے آیا رات ڈھائی بجے تک ایم سی سردیاں کی رات میرا کلاس فیلو سی منظور اللہ مسلم کی وہ ایک والدہ کہ وہ گلی میں چنا دروازے چ رات ڈھائی بجے سردی چ بیٹھے میں گزر کے نہ کہ ماں جی یہ رات گلی چ ڈھائی بجے بیٹھے وہ سردی پڑی ہے گھر چ خیر کوئی ایمرجنسی لگے اگر میں حکم کرو کو کام میں تمہیں حاضر ہوں میرے محلے کی بڑی ساتھی جی مائی میں کہنے لگی حافظ جی منظور اجے کام تو نہیں آیا منظور کام تو نہیں کام سارے سوتے ماں گلی چکی انہوں نیند نہیں آ رہی نام کرم بستر سکون دے رہے نام نیند سکون دے رہی کیوں وہ داری منظور جے نہیں آ رہی تو سبھی گھر جاؤ گے تو ایک ماں جاگ دی اللہ نمال اللہ نمال یوسف سیال کو ٹھیک فرما دے ماں اتی رات میں گھر جانا تے سارے سوتے ہوں دے تے ماں جاگ دی ہوں دی میں جا کے اپنے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندر میری ماں بھی آواز ہوں دی میں جوج با آ گیا نہیں سمجھے بعد لوگ حضر صاحب کر دے حضور کر دے حلقہ بات لکھ دے دے پر ماں شادی ہے نا پیڑو ہوئے تے ان پڑھ دیئے انہوں یوسف کہنا نہیں ہوگا انہوں یوسف کا کہنا بھی نہیں ہوگا پر پیار نہ کر دیئے جوس با آ گئے فرما دنے ادھی رات میرے خبر کے لئے پیار نہ جوس با کہہ دیئے کلے جی ٹھنڈ پاک دے دیئے تیلو چیما چٹھا راج پوت رانا صاحب چٹھ صاحب مہر صاحب پٹ صاحب چھدری صاحب ملک صاحب کہن والے زمانے چھلے لکھاں بھی ہون گئے پر او جڑا تیلو پپو تے مٹھو کہہ کے تیری ماں بھولا دی اے ماں کھر گئی رات میں سرانے سے سیر دیکھ رویا کرے گا کوئی ہونے بلاوے جی میں میری امید پوری تھی کوئی ہونے پیار کرے جی میں ابو کر دے سب ایک ٹور جامت کے حسر در ہے دعا کریا کرو ماں نہ مرے میں کسے دی ماں نہ مرے دعا کر پات کا سایہ نہ سیر تجا ہو ایک ٹور جامت کے حسر در ہے آسمان تو علاوہ سیر تسائے کوئی نہیں میری ملت کے نوجوانوں خجب ایسے کرنی رات وہاں کے ماں دے قدم کا بعد میں نے پچھا دینے اما اجازت ہوئے نبی بے خواہ ماں روز کرنی کہ نہ جاؤں میری کبھی تو لہا دے تو ٹھوڑ گئے میں مر جاؤں میں نے چھڑ کے نہ جاؤں ایسا ماں دا فرما کر بارے رو دی چھو کر جاؤں ایک دن اوڑ جار کے آئے ماں دے قدم اگر گر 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 ਸਰਾਂ ਦੇ ਰੱਖਿਆ ਕਿਧਰੇ ਮੇਰੀ ਮਾਂ ਨੂੰ ਤਕਲੀਫ
ਸਿਆਸਤ ਫਰਮਾਦੀਆਂ ਨੇ ਕਦੀ ਕਰੀਮ ਹੁਜਰੇ ਚ ਪੌਰ ਨਿਕਲ ਗਏ ਦਰਵਾਜ਼ੇ ਚ ਜਾ ਕੇ ਮੁੜ ਕੇ ਫਰਮਾਇਆ ਆਇਸ਼ਾ ਜਰਾ ਬਾਹਰ ਚਲਿਆ ਮੇਰਾ ਇੱਕ ਮਹਿਮਾਨ ਆਵੇਗਾ ਉਹ ਆਵੇ ਕਿਉਂ ਜਾਣ ਨਾ ਦੇਣੀ ਉਹ ਮੈਨੂੰ ਵੇਖਣ ਆ ਰਿਹਾ ਮੈਂ ਵੀ ਉਹਨੂੰ ਵੇਖਣਾ ਹੈ ਅੱਲਾ ਆਇਸ਼ਾ ਫਰਮਾਦੀ ਅਦਰ ਕਮਰੀ ਵਾਲੇ ਪਾਸ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਗਏ ਉਧਰ ਸਾਜਾ ਵੈਸੇ ਕਰਨੀ ਟੋੜ ਦੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਜਾ ਰਹੇ ਦੌੜ ਦੌੜ ਕੇ ਪੈਰਾਂ ਦੇ ਥੱਲੇ ਕੋਈ ਆਉਂਦਾ ਦੂਰੋਂ ਦਰਜੇ ਲੈ ਜਾਂਦਾ
ابو جہل تے ابو لہب نبی دے ہمسائے سن پر جادوگر کہندے سر معلوم کوئی کول رکھ کے جادوگر آکھے تے کوئی یاد دونوں